الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ منی عزیزاں، اللہ رب العزت ءِ فضل کرم مؤمنان سرا، مسلمانان سرا، کہ اللہ رب العزت ہر وہدا ہنچیں موسم ایر کن، ہنچیں وہد ایر کن سال تہا کہ مسلمان و مؤمن وتی نیکی توشگا اے وہدا چہ زیرنتیں، وتی نیکی شاہیما آ گران کناں اے وہدانی تہا۔ ہنچیں موسماں اللہ رب العزت ءَ جوڑ کتگاں اے سال ءِ تہا کہ اگاں یک موسمی ات پش کپتہ دگہ موسمے کئے، یک وہدی ءَ پش کپتہ دگہ وہدے کیتیں۔ اے اللہ رب العزت ءِ فضل و کرم مؤمنان سرا۔ و اللہ رب العزت ءَ ہر چیز ءَ وتی حق داتا، ہر چیز ءَ وتی فضل داتا۔ اللہ رب العزت ءَ ہنچیں جاگہاں، ہنچیں زمین ءَ اللہ رب العزت ءَ آ لہتے زمین ءَ چہ بہتر کتگاں۔ ہنچو کہ مکہ ایں، ہنچو مدینہ ایں، ہنچو بیت المقدس ایں۔ اللہ رب العزت ءَ سجیں سرزمیناں چہ آ بہتر کتگاں۔ آیاں چہ رند شام زمین ایں، اللہ رب العزت ءَ بہتر کتا۔ آدگہ زمیناں چہ برکت آیا، آ زمیناں تہا گیشتر کتگے۔ اللہ رب العزت ءَ ہنچیں ماہاں اللہ رب العزت ءَ بہتر کتگاں، ہنچیں فضیلت، ہنچیں خاصیت، ہنچیں چیز تہا کتگے، آدگہ ماہاں تہا نیستیں۔ انچو کہ رمضان ماہیں، لہتے شپاں اللہ رب العزت ءَ لہتے شپاں توکا انچیں چیز کتا دگہ شپاں نیستیں۔ انچو کہ لیلۃ القدر ایں، لیلۃ القدر خیر من الف شہر۔ گڑا مئے مرچگیں دیوان منی عزیزاں یک ہنچیں ماہی بابتا ایں۔ ہمے ماہ تہا ایں ما، ہمے ماہ بابتا ایں۔ ماہ شعبان بابتا ایں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہنچو کہ امام نسائی روایتیں، کہ اسامہ بن زید فرمائنی، ما رسول صلی اللہ علیہ وسلم جست کتا، لم ارک تصوم شہرا من الشہور ما تصوم من شعبان۔ من ترا نگنداں کہ رسول صلی اللہ علیہ وسلم تو انچو روچگی دارے دگہ ماہیا بیدے ماہ شعبانا۔ رسول صلی اللہ علیہ وسلم گڑا فرمائتا، ذلک شہر یغفل الناس عنہ بین رجب ورمضان، بین رجب ورمضان وهو شہر ترفع الاعمال فیہ الی رب العالمین۔ ترفع فيه الأعمال إلى رب العالمين، فأحب أن يرفع عملي وأنا صائم۔ سبحان اللہ۔ عظیمیں حدیثے منی عزیزاں۔ اے حدیث ءَ ما بہر بہرا زیریں اور رندا لہتے مسائل بیان کنیں انشاءاللہ، دراجیں دیوانے نبیت منی عزیزاں۔ اے حدیث امام البانی حسن قرار داتا صحیح نسائی تہا۔ رسول صلی اللہ علیہ وسلم اے ماہ تہا روچگی باز داشتگے۔ صحابہ گڑا جست کتا، پرچا تو چو کنے؟ رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا کہ اے انچیں ماہے کہ مردم غافل باں اشیا چے۔ رجب و رمضان درمیان آئیں، تہا ایں۔ یعنی بزاں رجب ءَ رند و رمضان ءَ پیسر شعبان ماہ ایں۔ و اے ماہ ءَ اللہ رب العزت مردمانی، بندیانی اعمال چست کنگ با، اللہ رب العزت ءَ پیش دارگ بنت۔ گڑا منا وش بی کہ منی عمل چست کنگ بی بی، من روچگ بباں۔ روچگی بابت ہم عائشہ رضی اللہ عنہا فرمائتا، ما رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم استکمل صیام شہر قط الا شہر رمضان۔ کہ من ندیتا رسول صلی اللہ علیہ وسلم یا ماہ پورا روچگی داشتا بیدے ماہ رمضان۔ وما رأیته فی شہر اکثر صیاما منه فی شعبان۔ گڑا رمضان ءَ چہ رند سجین ءَ چہ گیشتر روچگ داشتہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ شعبان ماہ ءَ۔ گڑا ما وتارا شمارا جست کنیں، ما چچو روچ روچگ بیتگیں ماہ شعبان ءَ؟ چچو مارا دوست باں ہمے عمل کہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ کتگاں، مارا چچو دوست باں؟ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دوست بیتا، اے چیز وش بیتگے کہ اے ماہ ءَ روچگ بداری۔ گڑا آئی ءَ روچگ داشتہ، گڑا ما چچو روچ روچگ بیتگیں؟ اگاں ما روچگ بیتگیں، گڑا ما وتی عملاں گیش بکنیں، ماہ انگا ہستیں۔ اگاں ما کمزوری مئے تہا بیتا، گڑا انگا ماہ ہلاس نہ بیتا۔ اللہ رب العزت ءَ مارا فرصت داتا، انگا ما ساہ کشگا ایں۔ سلف صالح فرمائتا کہ شعبان ماہ شہر القراء۔ ہنچو کہ لہتے سلف عمرو بن قیس الملائی یک دکانی بیتا، شعبان ماہ یہ بند کتا دکان۔ او روچگی و قرآن وانگ داشتگی۔ پرچا کہ رمضان کیتے، مئے نفس تیار بی بی رمضان واسطہ۔ مئے نفس تیار بی بی رمضان واسطہ۔ ابو بکر البلخی یک شام عالمے، اوشی شہر رجب شہر الزرع۔ رجب ماہ کشگ ماہیں، و شہر شعبان شہر السقی۔ شعبان ماہ کہ ہمشی آئیں ماہ، اے آپ دیگ ماہیں۔ و شہر رمضان شہر الحصاد۔ گڑا رمضان ماہ ہامین ماہیں۔ حصاد، نتیجہ ترا ہما رمضان ماہ رسی۔ گڑا منی عزیزاں، اگاں یکے وتی مچا گوش نہ کن، گڑا ہامینہ یہ چیزے رسی اگاں نہ رسی؟ آ رمضان ہوں انچوشی منی عزیزاں، تیاری لوٹی۔ رجبا چے، شعبانا چے، سلف صالح بیتگاں، آیا 6 ماہ پیسر دعا لوٹگ کہ اللہم بلغنا رمضان، کہ یا اللہ مارا رمضان ہست و سلامت بکن۔ رمضان 6 ماہ رند آیاں دعا لوٹتا کہ اللہم تقبل منا رمضان، کہ یا اللہ مئے رمضان عبادتاں قبول بکن۔ سجیں سال آیانی رمضان بابتا بیتا۔ 12 ماہ آیانی فکر و خیال چی بیتا؟ رمضان ماہ بابتا بیتا۔ چمیکہ انچیں مہمانے کیتیں، انچیں مہمانے آ کیتیں و دمانا در کیت و رو۔ بلے خوش نصیب ہمشیں، رمضان ماہ خوش نصیب ہمشیں کہ آ مہمان نوازی ءَ یہ شری طریقہ داں و شری طریقہ مہمان نوازی ءَ زاں۔ و بلوچ قوم اللہ رب العزت فضل کرما چہ مہمان نوازیں قومے۔ گڑا اے چانسا و اے مہمانا چو دستا ہالیگ کنگا راہ نہ داں انشاءاللہ۔ و اے انچیں ماہے عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ شہر شعبان شہر ذلك شہر یغفل الناس عنہ۔ ہر وہدا مردم غافل باں و دزبند باں دگہ چیزا بید عبادتا، ای تہا عبادت اجر و مز دگہ وہدا چہ گیشتریں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ عبادة فی الہرج والفتنة کہجرة الی، عبادة فی الہرج والفتنة کہجرة الی، صحیح مسلم حدیثیں۔ او اسی طرح اسی سرا یہ حدیث ہمیں تبویب بتا، ہمیں تبویب بتا کہ باب فضل العبادة فی الہرج۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہرج وہدا، کشت کشاری وہدا، و ہمے وہدا کہ مردم نزاں کہ راست کجیں و چپ کجیں، روچ کدی کیت و شپ کدی کیت، سجیں چیز ہور بنتیں، مردم درو دزبند بنتیں۔ و فتنہ وہدا رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ اشانی اجر و مز، عبادت اجر و مز ہمشی کہ انچو کہ یکیا منی طرفا ہجرت کو۔ یکے وتی مال و دولت و زمین و سجیں چیزا لداں و ہجرت کن، رسول صلی اللہ علیہ وسلم نیمگا روتیں و ہمئی احکام، ہمئی سنت سرا بیتیں و اللہ رب العزت احکام سرا بی، اجر مز چی بی؟ فتنہ وہدا، ہما وہدا کہ مردم غافل باں، ای اجر مز ہمشیں۔ امام نووی فرمائتا، المراد بالہرج هنا الفتنة واختلاط الامور، ہنچو کہ ما بلوچی ترجمہ کو۔ فتنہ و ہرج مطلب ہمشی حدیث تہا کہ سجیں چیز مکس با، مردم نزاں کہ حق کجیں و باطل کجیں۔ من عزیزاں، اعمال چست کنگ باں پیش دارگ بی اللہ رب العزتا۔ یکی انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ ترفع فیہ الاعمال الی رب العالمین، اعمال چست کنگ باں پیش دارگ باں اللہ رب العزتا۔ سر یکے وتر جست کن، گڑا اللہ رب العزت نزاں ما چے کنگائیں کہ آئی اعمال چست کنگ باں پیش دارگ باں؟ زانتے اللہ رب العزت چے کنگائیں۔ بلے اللہ رب العزت لوٹی کہ فرشتان دیما، ہپتے آسمان سر اللہ رب العزت دیما بنی آدم انسان اعمالاں اقرار بکاں، انسان اعمالاں ذکر ہما جاگہ ببنتیں۔ اللہ رب العزت فخر و تعریف کن بنی آدم فرشتان دیما۔ ای اجر و ای منزلت انسان رستہ، فرشتہ ہم بلکہ نہ رستہ۔ چمیکا اللہ رب العزت تعریف کنتے انسان اعمال وتی کرا۔ چی لوٹے انسان دگہ؟ چمیکا ذکر با، اے اعمال چست کنگ با و ذکر بی اے اعمالانی اللہ رب العزت دیما، اللہ رب العزت دربارا، اللہ رب العزت مئے اعمالاں شر بکنت، مئے گناہاں معاف بکن۔ اعمالاں چست کنگ و پیش دارگ اللہ رب العزت دیما عزیزاں سے درجہ ہیں، علماء کرام فرمائتا۔ اولی درجہ ہمشے نے عزیزاں کہ ہر روچ اعمال پیش دیگ باں اللہ رب العزت طرفا۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، ان فیکم ملائکہ، صحیح بخاری حدیث ہیں کہ فرشتہ، یتعاقبون فیکم ملائکۃ باللیل وملائکۃ بالنہار۔ فرشتہ صحب و شپا آ نوبت جنا انسانان سرا، انسانان درمیان آ نوبت جننتے۔ ویجتمعون فی صلاة الفجر وصلاة العصر، فجر نمازا و عصر نمازا آ اجتماع کننتے۔ ثم يعرج الذين باتوا فيكم، گڑا ہرچ فرشتہ سجن شپا انسان گوما بیتگاں، آ فجرا صحب فرشتہ ان گوما اجتماع بنتے او آ رونتے۔ فيسألهم وهو أعلم بهم، گڑا اللہ رب العزت جست کنتے و آ زان کہ جواب چی ہیں۔ کیف ترکتم عبادی؟ یہ عظیمی حدیث، ما عزیزہ ما گوش مدار نے ولا مدی۔ اللہ رب العزت تئی بارہ جست کنتے وتی دیوانا۔ فرشتیاں جست کن، کیف ترکتم عبادی؟ منی بندہ شما چطو الد داتگاں؟ اللہ رب العزت فرشتہ فرمائنتے، ترکناهم وهم يصلون وأتيناهم وهم يصلون۔ ما الد داتگاں نماز حالتا، نماز کنگایاں، تئی بندگیا کنگایاں، وتی پیشانی تئی دیما و تئی واسطہ جہلے کتا، زمین نہ کتگے۔ وترکناهم وهم يصلون، و ما الد داتگاں ہم آ نماز حالتایاں۔ گڑا اے حدیث ہر انسانے کہ فجر نماز وابیں و عصر نماز وابیں و کمزوری کنتیں ان دوئیں نمازاں، ہمے کہ حدیث رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من صلى البردين دخل الجنة، ہر یکے فجر و عصر قائم کتا جنتا داخل بی۔ گڑا اے حدیث اش بکاں۔ فرشتہ اللہ رب العزت کرا رواں و اللہ رب العزت بندہ بارہ جست کاں۔ چی گوشگ بی بی؟ ما اے الد داتا نماز حالتا و ما شتگیں آ نماز کنگا بیتا۔ اگاں اے ما الد داتا اے واب بیتا و ما شتگیں ہم اے واب بیتا، نماز جماعتا نہ بیتا۔ ہمے نام اللہ رب العزت دربارا پیش کنگ بنتیں۔ تے تو لوٹے کہ ترا وش بی کہ تی نام ایشاں چہ ہور بی بی، اگہ انا۔ ہر یکے کمزوری کن، منی عزیزاں، اے دوئیں نمازا قائم بکن، اے نمازا کہ اشانی اجر مز دگہ چیزے وڑا نہ ایں۔ و سجیں نمازانی عزیزاں، ہمے وعدہ ایں، مسلمان و کافر درمیانا فرق ہمشیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر۔ وعدہ مسلمانانی و کافرانی درمیانا و فرق ہمشیں، نمازیں، و ہر یکے ترک کو، یا یک کفرے کو۔ ہر یکے نمازا حظ و نصیب بہت نے، گڑا یہ اسلاما بہت نے عزیزاں۔ یہ سلف علماء گپیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم احکام ما پیش کنگائیں۔ انگا یکے بیت نماز کمزوری بکن عزیزاں۔ دنیا واسطہ انسان چی کنت و چی نہ کن۔ یکے پنچیں وقت نمازاں کہ پنجہ نمازا چی پنچ نماز بیتگاں، انگا ما کمزوری بکنے۔ پنچ نماز قائم بکنے، پنجہ نماز اجر مارا رسی۔ انگا ما عزیزاں کمزوری بکنے یہ نماز انتہا۔ واللہ المستعان و الی اللہ الشکوى۔ و دومی درجہ اعمال چست کنگ منی عزیزاں ہمشیں کہ ہرچ ہفتگا اے اعمال چست کنگ بنتے، اللہ رب العزت پیش دارگ با۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان اعمال بنی آدم تعرض كل خميس ليلة الجمعة فلا يقبل عمل قاطع رحم۔ ہرچ پشنبہ جمعہ شپا اے اعمال پیش دارگ با اللہ رب العزت۔ سجین اللہ رب العزت قبول کن، بید قاطع رحمہ۔ ہر یکے وتی سیادان گوما سیادی سستا، اللہ رب العزت اے اعمالاں قبول نہ کنتے۔ انظر هذين حتى يصطلحا۔ شیشاں وہد بدے تاں اے صلح بکناں وتی درمیانا۔ بلے یکے وتی سیادانی گوما سیادی سستہ، آ بترسی چیزا چے۔ تو چچو اعمال کنے، چچو نماز کنے، تو چچو حج و عمرہ کنے، و چچو صدقہ دیے، چچو قرآن تلاوتا کنے، تو تی سیادی سستہ و کمزور ہے اے چیزا۔ گڑا بترس اللہ رب العزت کرا کہ تمی کتی اعمالی قبول نہ بنت۔ و سیمی درجہ من عزیز ہمشی کہ ہر سال اعمال چست کنگ باں، وهو شهر ترفع فيه الاعمال الى رب العالمين۔ شہر شعبان ماہ اعمال چست کنگ بنتے و اللہ رب العزت دربارہ پیش کنگ بنتے۔ گڑا ہر وہد عزیزاں ما وتی دلا بچاریں، وتی اعمالاں بچاریں کہ ما چے کنگا ایں و چے کنگا نہ ایں۔ حدیث تہا اتکا من عزیزاں، ان الله ليطلع ليلة النصف من شعبان فيغفر لكل مسلم او فيغفر لجميع خلقه الا لمشرك او مشاحن۔ امام البانی فرمائتا، اے حدیث شعبان 15می شپا، شعبان نیم شپا ہچ حدیث صحیح نبیتا بیدے ہمے حدیثا۔ و لہتے علماء ہم یہ حدیث ضعیف اقرار داتا۔ اگاں یہ حدیث صحیح ہے، انچو امام البانی سلسلہ صحیح ذکر کتا، گڑا یہ حدیث منی عزیزاں، یہ چیز دلیل نہیں کہ شعبان نیما ما جدا روچک بداریں یا شعبان نیما ما جدا نمازے بکنے، خاص نمازے کنے، انا۔ ہر یکی ہر وہد روچک دارگا انت، دوشنبے پشنبے، اگر شعبان نیم دوشنبے پشنبے ات یا روچی روچک داری یا روچی ترک کن، اگر ای روچ ات، روچک بدار پرواہ نہیں، بلے تو خاص تو گوشے کہ شعبان نیما ما یک عبادتے کنا، ما یک ذکرے کنا، یا ما جماعتے کنا، یا چیزے کنا، ای چیز دلیل نہیں۔ شعبان نیما رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، اللہ رب العزت چاریت تی بندیاں و سجینن گناہاں بخشی اللہ رب العزت، بید دو مردماں۔ کیاں؟ لمشرک، ہر یکی اللہ رب العزت گوما دگہ یکی شریدار کتا، او مشاحن، یکی دومی گوما دلگرانی استیں۔ گڑا انسان وتی اعمالاں شرکا چہ بہ بچارینی، وتی معاملاتاں دلگرانیا چہ بہ بچارینی کہ اللہ رب العزت ای گناہاں معاف بکنتے۔ لہتے مسائل عزیزاں من ذکر کنانے و انشاءاللہ ہر یکے سرپد بی و انشاءاللہ آیاں فائدہ بی، ہر یکے یہ چیز سرپد نہ بیتا ہم انشاءاللہ یہ نقصان ہم نہ بی، علمی چیزاں انشاءاللہ۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، کہ افضل الصيام بعد رمضان شهر الله المحرم۔ شهر الله المحرم۔ بہترین روچگی رمضان رند محرم ماہ روچگی۔ گڑا ما چطور گوشی کہ رسول صلی اللہ علیہ وسلم سجین چہ گیشتر رمضان رند شعبان روچگ بیتا؟ امام ابن رجب کتاب استیں، وشیں کتابے، ہر یکے وانیتے، ای سک فائدہ بیتیں کہ آ زانک سجے سالا منی عبادت چطور اوگاں، ما چطور بکنانے۔ لطائف المعارف، امام ابن رجب کتابے۔ امام ابن رجب فرمائی کتاب تہا کہ افضل الصيام بعد رمضان المحرم محمولا على التطوع المطلق، على التطوع المطلق۔ بزاں روچگی، ہر روچگی بہتریں آ کہ رمضان ءَ پیسر بی و رمضان ءَ رند بی۔ انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم رمضان ءَ پیسر شعبان روچگی داشتہ و رمضان ءَ رند چی روچگی داشتہ؟ رمضان ءَ رند چی عزیزاں کجام روچگی مردم دارگیاں؟ شوال ششیں روچاں مردماں روچگی دارگیاں۔ اے بہتریں روچگاں۔ اے کجام مطابق آیاں؟ چطور فرض ءَ پیسر تو سنت وانے، لہتے فرض ءَ دو رکعت، چار رکعت پیسر، دو رکعت رند۔ اے روچگ رمضان ءَ پیسر، رمضان ءَ رند، اے ہمے سنت راتبہ اشاں گوشاں، اے ہمشانی جاگہ آیاں۔ اے شتریں روچگ ہمشی کہ رمضان ءَ پیسر بہ بی و رمضان ءَ رند۔ و نفلاں بہتریں نفل کجام ایں؟ بہتریں نفل روچگی شہر اللہ المحرم۔ و لہتے علماء ہم فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم اے چیز فضل، محرم ماہ روچگی فضل وتی زندگی آخرہ زانتا۔ و لہتے فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم وہد نہ ملتا محرمہ۔ غزوہ یا بتا، یک سفر یا بتا، یک چیز یا بتا، ایا وہد نہ ملتا محرمہ، گڑا ایا روچگی داشتا شہر شعبانا۔ و ہنچو کہ ما زانیں عزیزاں، یک اصولی قاعدہ کہ رسول صلی اللہ علیہ وسلم گپ یک جاگہی بی و یہ فعل یک جاگہی بی، ما رسول صلی اللہ علیہ وسلم گپا گریں کہ بلکہ یہ فعل خاص فعل رسول صلی اللہ علیہ وسلم کنتے۔ او صحیحیں، عزیزاں، اے چیزاں ما وتی دماغ ءَ بکنیں، باندا یکے در کیت، مرچاں وڑ وڑیں در اتکہ ملایاں۔ باندا یکے در کیت گوشی، او اے حدیث، اے حدیث، اے حدیث خلاف آئیں۔ صحیحیں حدیث بہ صحیحیں حدیث خلاف نبی۔ او صحیحیں حدیث بہ آیت خلاف نبی۔ بزاں آیت یک حکمے و حدیث صحیحین دگہ یک حکمے بہ چون نبیتیں۔ یا حدیث صحیح، دو صحیحیں حدیث ہر یک یا حکم دگرے بہ نبیتیں چو۔ اگاں شما دی کہ یک خلافے ہستیں، بزاں اے ہمے مردم وانگاں، اشکنگاں، ہمے عقل ءِ خلافیں، کم علمی خلافیں۔ صحیح توکا ہچ خلاف نہ بیتیں۔ و دگہ مسئلہ من عزیزاں، حدیث تہا اتکا، اذا انتصف شعبان فلا تصوموا، اذا انتصف شعبان فلا تصوموا۔ و بعض علماء گوشتا کہ اے ضعیفیں حدیثے۔ و لہتیا گوشتا کہ اے صحیحیں حدیثے۔ کہ رمضان 15 رند، اگر تو پیسرا روچگ نداشتا، تو رمضان 15می رند تو روچگ مبی۔ بلے ہر یکے گوشتا کہ اے حدیث صحیحیں حدیثے، رمضان 15 رند روچگ مبی، ہر یکے بدلے پہ آئی پیسرا روچگ نداشتا، آ روچگ داشت کن۔ و ہر یکے عادتیں انچو ما گو کہ دوشنبے و پشنبے روچگ بی یا ایام البیض روچگ بی، ایام البیض دنیاینتے، یا روچے روچگ بی، یا روچے الداں، یا ہر پشنبے روچگ بی، آ اے روچگا داشت کن۔ بلے ہر یکے گوشی کہ ما احتیاط روچگ داراں کہ بلکیں رمضان اے روچا بی، رمضان یا روچ دو روچ پیسرا روچگ بیتیں، بلکیں رمضان، بلکیں نہ، انا۔ صوموا لرؤيته وافطروا لرؤيته۔ رمضان نوک چارگا روچگی شروع بیتیں رمضان۔ احتیاط گوشی بائی چانس بلکیں روچگ بی، بلکیں نہ بی، بلکیں احتیاط ما روچگ داراں، بلکیں رمضان، انا۔ اے صیام یوم الشک، اے چیز منع کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ و آخری میں ملاحظہ ہمشی، میں عزیزاں، تبویبات امام مسلم، امام مسلم انچو کہ ما ذکر کو، فضل العبادة في هرج وفتنة كهجرة إلي۔ اشی تبویب ما ذکر کو، فضل العبادة في الهرج، انچو کہ ما امام مسلم ذکر کتا۔ امام مسلم تبویبات دو قسم گاں، چونکہ شیخ سلیمان رحیلی فرمائتا۔ یکی تبویبات کبیرہ، چہ بلاہیں تبویبات کتاب الصیام، کتاب الزکاة، علماء فرمائتا کہ امام مسلم ولکتگاں۔ لہتے گوشتا کہ امام مسلم بید حدیث دگہ ہچ ایر نکتا۔ لہتے گوشتا کہ تبویبات کبیرہ، بلاہیں تبویب، اے امام مسلم لکتگاں، او کسانی باب کذا و باب کذا و باب کذا، اے امام نووی یا ہمائی تلامیذ رند علماء لکتگاں۔ و لہتے گوشتا کہ ہنچو ما ذکر کو کہ امام مسلم بید حدیث دگہ ہچ مان نکتا۔ او لہتے علماء فرماتا کہ بلاہیں تبویبات امام مسلم گاں، او کسانی تبویبات علماء کراما امام مسلم رند ایر کتگاں۔ واللہ رب العزت کرا ما دعا لوٹیں، اللہ رب العزت مارا، شمارا نیکیں اعمال و نیکیں اقوالاں توفیق بداں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، وجزاكم الله خيرا۔